تنھن ڪري چوندس. ها. ڇوري ڇني لاٿو آ ڪنگار. هرڻي آ هرڻي. ڇوري ته ناهي ڇا؟ هرڻي. ها. ڇوريء ڇني لاٿو آ ڪنگار. هرڻي آ هرڻي. ڪيو. خاموشي. ڪيو. ڇوريء ڇني لاٿو آ ڪمدار. ڇوري ناهي. اڙي يار سڌو هي سڌي بو ڪري ٽرن ڪري هيڏي. بس ٺيڪ آ ٺيڪ آ. هتي ٽرن ڪري چيو نه مون تڏهن وري. مون هي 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 هي. منير جو يار هي سوچ نه. هتي نه. هن ڳالهايو. چيو نه هتي. مون جملو ٻڌايو. ڪمدار ڇوري جيڪو به جملو آهي نه هڪ وري صحيح آهي اوڪي اوڪي معنيٰ تون ڦير نه صحيح سر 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 اوڪي اسان هتي معنيٰ ڪيمرا کڻي کڻي توکي معنيٰ ٺاهڻ جي چڪر ۾ پاڻ کي تباهه ڪري ڇڏيو آهي سائين. ويجهو ويجهو ٿي ويجهو ٿي پري ويجهو ويجهو بيٺو هج. ڪمدار تون پنهنجي ڊائريڪشن نه ڪر نه ڏس هاڻي. بابا ڇوري نه آهي هرڻي نه آهي هرڻي نه آهي نه آهي ڇوريء ڇني لاٿو آ ڪمدار. هرڻي آ هرڻي. ها سر. رڪارڊ يس ڪيو. ڇوريء ڇني لاٿو آ ڪمدار. ڇوري ته ناهي نه هرڻي آ هرڻي. اهو منهنجو پيء ٻانهن لاهيندو ڇا ڀلا؟ اهي ڀلا هاڻي ڇا چوان؟ ڪمدار چئي وري ٽرن ڪري تون ڪيميرا هيڏي تون ٿورو رڙان ٿوري جڳهه ڪندي. ڪيميرا تون ڪي ماڻهن سان ڳالهائيندين يا تون هن ڪمدار کي ڪي يس ڪيو يس ڪيو. سٺي عزت ٿو ڪري پنهنجي غلام صاحب. ڊائلاگ ته صحيح هو نه سر. هو ڊائلاگ ته صحيح هو نه. صحيح آ تون ٿورو آواز ڪڍ وري. جي ڪمدار چئي ٻانهن لاهه. ها ڪيو ٿا. ڪمدار ڇوريء ڇني لاٿو آ. ڇوري ته ناهي نه هرڻي آ هرڻي. ها بس ٺيڪ آ هلو هلو اوڪي آ ٺيڪ آ. ٻيو خدا نه کڻي جو هتان کان هتان کان کڻي ڪم هي فقير ڏسي ٿورو پوء ٿي ويندو. هتان هتان کان هتي هيئن چئو. هوڏي ڏس ڪمدار کي ڏس پهريون. ها. بعد باڊي ڦيرائي نه بابا. باڊي ڦيرائي نه سڄي. اڙي ڪوئي نه ڪمدار ڏي باڊي ڦيرائي. اڇا ڪمدار ڏي. هاڻي اتان ٿي فقير جي لڪ کڻي پوء جملو چوندي. ٺيڪ آ. ها ڀاء هاڻي ٻڌاء ڊائلاگ ٻڌاء. ڪيترو ڀڄندي ۽ لڪندي، نيٺ ته روشن خان جي پنجوڙ ۾ ڦاسندي نه. ساڳي نموني سان بابا ڳالهايو نه هڪڙو منٽ چپ ڪيو. ٺيڪ آ رڪارڊ ڪيو. ڪيترو لڪندي ۽ ڀڄندي، نيٺ ته روشن خان جي پنجوڙ ۾ ڦاسندي. وري ٻيهر اچي يار سڌو لاڳي ٿو ٽرن ڪري ڇونه ٿو اچي هي ڪم. ها ٺيڪ آ. صفا باڊي ڦيرائي ڇڏ. ها سر. ڪيو. ڪيترو لڪندي ۽ ڀڄندي، نيٺ ته روشن خان جي پنجوڙ ۾ ڦاسندي. ٿي وئي سرڪار. آواز فقير کي ڏسڻو ٿئي. پر اها ته هرڻي. پر اها هرڻي ته. ڇال ڏئي ڀڄي وئي سرڪار. ڇال ڇال ڇال. پر اها هرڻي ته سائين. نه ڇال ڪونه ڪري سگهندو. اصل ۾ ڪانه ڏنو. پر اها هرڻي ته ڇال ڏئي ڀڄي وئي سرڪار. اهڙي ڀائو ڪيس فقير کي. پر اها ته هرڻي. پر اها هرڻي. هڪڙو منٽ هڪڙو منٽ مان هيڏانهن بيهانس ٿو ادا مون کي ٿي ڀلو چوندو. جي. پر اها هرڻي ڇال ڏئي ڀڄي وئي سرڪار. وري چئو. پر اها هرڻي ڇال ڏئي ڀڄي وئي سرڪار. ڏسيس. ڪاٿي ٿا پيا. مک وٺي. مک وٺي ته مک هٽا. اڏي اڏي وئي اڏي وئي. نه نه هاڻي چئو ته پر اها هرڻي ته پر اها هرڻي ته ڇال ڏئي ڀڄي وئي سرڪار. پر اها هرڻي ته ڇال ڏئي ڀڄي وئي سرڪار. پر اها هرڻي ته ڇال ڏئي ڀڄي وئي سرڪار. ڌتڙا پئي ڪر. پر اها هرڻي ته ڇال ڏئي ڀڄي وئي سرڪار. وري چئو ڏاڍا چئو. پر اها هرڻي ته ڇال ڏئي ڀڄي وئي سرڪار. ڇال نه ڇال. ڇال ڏئي ڀڄي وئي سرڪار. سڄو جملو چئو نه. پر اها هرڻي پر ته. اها هرڻي ته هاڻي هاڻي چئو. ڇال ڏئي ڀڄي وئي سرڪار. هاڻي چئو. پر اها هرڻي ته ڇال ڏئي ڀڄي وئي سرڪار. اوڪي ڀلو ڪري ڀلو. اٿس ٻيو. بس. هلو ڳالهه ڪبي. مون سان ڳالهائي بي. آهي ته. ٿورو هيڏي ٿي ويا. هيڏي ٿي ويا. ڇا آهي؟ انشاء الله ڪمدار وٺي اچي. يقين ڪر وتم ڪمدار آهي. ڇا ته ڇا ڪهڙا ٺهيس ٿي يقين ڪري. هيڏي اٿس. اوڌر جو سامان ڀڙوي کي ڀلو نه ٺهندو آهي. ڪمرا تو هي ٿي. هتي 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 سي. پرتي پرتي صفا پرتي مون ڪري ٿورو. ٿورو پرتي مون ڪر. هن آهستي آهستي ڪر ڪنٽرول سي. ٺيڪ ڏسو. ڀائي ٿورو ايڪسپريشن ڏي. پر اها هڻي ته ڇال ري ڀڄي وئي ڪاوڙ. پوء پرتي مون ڪر. هڪڙي سين ۾ سر اڳ ۾ پاتي آهي ڪري ادا هي جھل ٿوري جھلڻ ڪم. موبائل.